منافقن ون یا از مریدس یہ نا یہ ذکر علی بوزک منافقن ون یا از مریدس یہ نا یہ ذکر علی بوزس انان کھرچ یہ پرت عقیدس یہ نا یہ ذکر علی بوزک منافقن ون یا از مریدس یہ نا یہ ذکر علی بوزک انان کھرچ یہ پرت عقیدس یہ نا یہ ذکر علی بوزک سوال وطنے نکاح تہ پھٹنے سوال وطنے نکاح تہ پھٹنے ژرٲٹھ زن مز شمار سپدک منافقن ون یا از مریدس یہ نا یہ ذکر علی بوزک انان کھرچی یہ پرت عقیدس یہ نا یہ ذکر علی بوزک سوال وطنے نکاح تہ پھٹنے ژرٲٹھ زن مز شمار سپدک ونک تبرا ژٕ پرت یزیدس یہ نا یہ ذکر علی بوزک